رکو ذرا، صبر کرو۔ کیا حال ہے بھائی جان؟ ٹھیک۔ سݨاؤ۔ ٹھیک۔ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ جی ہاں۔ کیویں اڄ ولا بیٹھے میݙے کوں انجوائے کریندے پئے وے لالا؟ جی ہاں۔ کیویں گھن ڄلوں اڳاں؟ ابھی مزہ آئے گا نا بھیڑو۔ صحیح چلدا پیا۔ کتنا دا گھدا وے؟ 20,000۔ بھائی جان، تساں پہلے پہلے ولاگ اچ ݙٹھا ہوسو، ݙٹھا بھائی گھن آیا موبائل، یاد ہوسی تہاکوں۔ تے بھائی جان ہوݨی کول اڄ ملݨ آئے کھڑے سے کافی مدت۔ السلام علیکم گائز، کیا حال ہن تہاݙے؟ امید کرنا تساں وی ٹھیک ہوسو۔ میں ہاں تہاݙا دوست منتظر، تساں ݙیہدے پئے وے شاہ جی دے ولاگ۔ اڄ تہاکوں ݙکھائیے قربانی والی ڳاں، ماشاءاللہ۔ اللہ تعالیٰ جیکوں توفیق ݙیندا، او بندہ قربانی کریندا۔ ایویں نہیں سہیل بھائی؟ کیا اللہ تعالیٰ ہر کہیں کوں ݙے قربانی کرݨ۔ قربانی تے۔ جی ہاں، صحیح سے۔ تے بھائی جان تساں، تہاݙا دادا وی ہوسی۔ جی ہاں۔ تساں ہی ٹھیک ہے مطلب۔ جی ہاں۔ تے سݨاؤ کیا حال ہن تہاݙے، طبیعت صحت ٹھیک ہے؟ جی، اللہ کا شکر۔ یار اڄ چس نہیں بݨی تے مطلب اے کہ اڄ تھوڑی طبیعت ہی خراب ہے تے اڄ چس دا ولاگ بݨ نہیں سڳا۔ تے انشاءاللہ تہاکوں ولا عید توں بعد گھن ڄلسوں، عید دی ݙوجھی ݙیہاڑ ڄلسوں، پہلی ݙیہاڑ تے کریسوں قربانی، لیکن ولاگ بݨیسوں، 10، 15 منٹ تے بندے کن نکل ہی آندن۔ جی، جی۔ تے سݨاؤ ٻیا کیا حال ہن تہاݙے، طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ کا شکر ہے، تساں سݨاؤ۔ تے کیویں ہے ماحول ولا اڄ، کیویں قربانی والی ڳاں؟ جی، او ڳاں ہئی پئی ساݙی۔ اچھا، ماشاءاللہ۔ اساں حصے ساریاں دے نال رلائن۔ ماشاءاللہ، ٻہوں پیاری ڳاں ہے۔ اللہ پاک نصیب کرے قربانی ساݙی تے اللہ پاک قبول کرے۔ تے انشاءاللہ جیڑھے دوست قربانی کریندے پئن بھائی جان، اللہ پاک انہاں دیاں قربانیاں قبول کرے۔ آمین۔ تے انشاءاللہ جیڑھا ہے پیا قربانی کریسوں تے سنت ابراہیمی ہے پئی۔ تے انشاءاللہ بھائی جان ہوݨی کیویں ایگری وے تساں ایں ڳالھ توں؟ جی ہاں۔ تے تساں وی کریسو قربانی؟ جی ہاں، انشاءاللہ۔ اللہ تعالیٰ قبول کرے۔ جیڑھے جیڑھے بندے کریندے پئن، جیڑھے دوست احباب قربانی کریندے پئن، جیڑھے بھائی ݙیہدے بیٹھن، اللہ پاک انہاں دی قربانی قبول کرے۔ تے انشاءاللہ اللہ پاک قبول ہی کریسی۔ بندہ اگر سچے دل تے نیت نال، صاف نیت نال قربانی کرے، اللہ پاک قبول کریندے۔ انشاءاللہ قبول کریسی۔ تے سب دوستاں توں گزارش ہے، جیڑھے نیو نیو ممبر آندے پئن، ساݙے چینل کیتی آسو سبسکرائب کرو، لائک کرو، کمنٹ کرو اپݨا پیارا جیہاں۔ تے سب دوستاں دی تعاون دی ضرورت ہے۔ تے ٻیا سݨاؤ، کیا حال ہن تہاݙے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ سݨاؤ ہنی بھائی۔ ٹھیک۔ ہنی بھائی تھے کونا یار، اڄ ساݙا ہک بندہ مس ہے، ہنی بھائی۔ جی ہاں۔ تے او ڳیا ودے گھر والے پاسے، آندا پئے انشاءاللہ ولا انہاں نال ولاگ بݨیندے سے۔ جیڑھے دوست میں کمنٹ کیتی پئن، او آہدن بھائی بندے تساں چینج کرو۔ ساکوں کھواؤ دعوت، اے بندے جیڑھے تہاݙے دوست ہن پئے نا، انہاں کوں نال گھن آؤ۔ کہیں جو انہاں کوں ݙیئے گھن ڄلدے سے، انہاں کول ڄلسوں۔ انہاں آکھیا ساݙے نال کہیں ویلے ولاگ بݨاؤ۔ تے انشاءاللہ بݨیسوں۔ تے میں انہاں کوں آکھیا کوئی انشاءاللہ دوستاں دے تعاون دی ضرورت ہے، سبسکرائبر ودھ آون ولا انشاءاللہ بݨیسوں ولاگ۔ تے ہݨ وی ماشاءاللہ اچھے سبسکرائبر ہن، تہاݙے تعاون دی ضرورت ہے، تساں سبسکرائب کریندے وے، لائک شیئر کریندے وے، کمنٹ کریندے وے، تہاݙی مہربانی ہے۔ تے بھائی جان ٻیا ݙیو حال، کیا حال ہن؟ سکول دیاں چھٹیاں لالا انجوائے کریندے وے سے، کیویں گزریا اڄ دا موسم؟ تے گرمی تے ٻہوں ہئی۔ تے اللہ پاک ہݨ موسم ٹھڈا بݨا۔ السلام علیکم گائز، اپݨا بیٹھے دوست ݙتا بھائی، کیا حال ہے بھائی جان؟ طبیعت صحت ٹھیک ہے؟ بڑا ہے۔ کیا حال ہے بھائی جان؟ طبیعت صحت ٹھیک ہے؟ یار اتنا کرو، تلی صاف کریندے بیٹھے وے۔ جی ہاں۔ سݨاؤ، کیویں موبائل چلدا پئے؟ صحیح چلدا پئے۔ کتنا دا گھدا وے؟ 20,000 دا۔ بھائی جان، تساں پہلے پہلے ولاگ اچ ݙٹھا ہوسو، ݙتا بھائی گھن آیا موبائل، یاد ہوسی تہاکوں۔ تے بھائی جان ہوݨی کول اڄ ملݨ آئے کھڑے کوں۔ تے ماشاءاللہ ٻہوں پیارا ویو ہے، تلی شلی۔ کیا حال ہے بھائی جان؟ چوکھی تلی ویہائی کھڑے وے؟ ہے کوئی ویگھا کھن ہے۔ اچھا۔ ٻیا سݨاؤ، کاروبار ٹھیک ویندا پئے؟ ویندے کھڑے وے ݙیہاڑی مزدوری تے؟ ہاں۔ تے سݨاؤ کوئی نویں تازی۔ تساں سݨاؤ کوئی نواں پراݨا حال۔ اللہ شکر ہے، بس ݙیکھ۔ میں آکھیا بھائی جان کوں ملوں یار، کافی عرصہ تھی ڳئے کونی ملے۔ کھڑے وے؟ اللہ شکر ہے، روزانہ۔ ماشاءاللہ۔ کیا حال ہے بھائی جان؟ ٹھیک۔ سݨاؤ۔ ٹھیک۔ ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ جی ہاں۔ کیویں اڄ ولا بیٹے میرے کوں انجوائے کریندے پئے وے لالا؟ جی ہاں۔ کیویں گھن ڄلوں اڳاں؟ ہم معلوم ہے تیرے باپ کو مت سکھا، چل۔ حسین بھائی نہیں، حسین بیٹا۔ حسین بیٹا۔ بیٹے کو بھی آ جاؤ۔ کیسا لگا میرا مذاق؟ تے بھائی جان ݙیہدے پئے سو ماشاءاللہ، اے میرا بیٹا ہے یار۔ تے سݨاؤ کیویں لڳے تہاکوں میرا بیٹا؟ ماشاءاللہ ٻہوں خوبصورت انجوائے کریندا پئے لالا بھائی ہونی نال۔ ہونی بھائی گھن ڄلو اڳاں۔ انجوائے۔ گھن ڄلو بھائی جان۔ تے بھائی جان ݙیہدے پئے سو دیہات دا ماحول تے انجوائے کریندا پئے۔ اسد بھائی سݨاؤ کیا حال ہے تہاݙے، طبیعت صحت ٹھیک ہے؟ تے کیویں؟ بیٹے چھوڑو، گھر والا ولاگ بݨیندے سے۔ تے ماشاءاللہ ݙیہدے پئے سو، سب دوستاں توں گزارش ہے۔ ݙیہدے پئے ماشاءاللہ، آکھی راسو چھوڑ میرے نظر نہ لڳ ونڄے۔ آؤ، گھن ڄلو بھائی جان۔ گھر ݙے آئے نا کو۔ تے ولا آؤ، مزید اڳاں ویڈیو بݨیندے سے۔ اڄ ݙساؤ، تہاݙے سامݨے پچھے ݙیہدے پئے سو، شام تھی ڳئی ہے تے انشاءاللہ نماز the time تھی ڳیا۔ سب دوستاں نوں گزارش ہے نماز پڑھی کرو۔ اللہ تعالیٰ ہر بندے کوں پنج وقت نماز پڑھݨ دی توفیق ݙیوے۔ تے اچھا کم ہے اللہ تعالیٰ دی عبادت کرݨا۔ تے انشاءاللہ سب دوست جیڑھے میرے دوست ولاگ ݙیہدن، انشاءاللہ سب وعدہ کرن میں نال نماز پڑھسن۔ تے اللہ پاک سارے بندیاں کوں نماز پڑھݨ دی توفیق ݙیوے، پنج گانہ نماز ادا کرݨ دی توفیق ݙیوے۔ تے سب دوستاں نوں گزارش ہے، تہاکوں اگر ویڈیو لڳی چنڳی، تاں قربانی والی ڳاں وغیرہ وی ݙکھائی ہوسی، ٻہوں اچھی تہاکوں ویڈیو لڳی ہوسی۔ تے میرے جیڑھا نا چینل کر ݙے سبسکرائب، لائک، کمنٹ کریسو اپݨا پیارا جیہاں۔ تے سب دوستاں دے تعاون دی ضرورت ہے، تہاݙا تعاون چاہیدا ہے انشاءاللہ بھائی۔ ختم۔ بائے بائے، ٹاٹا، گڈ بائے، گیا۔